نقطهی بگوشن شمارا قصه کسانی که هم پنتی و هم دانایی یک محتاج مردمی سفید پوشی یعنی خانواده مردمی که هر کجا وارو و ظریفی وتی سلاح نکن من بازگو من فلان سرظاهر دنیا کار بانی برابر بلے پریشانی مالی اعتبارا ایک ہنچی مردی پریشانا تو شو تو تی میتگے عالم کر رہا بزرگ واری نے کہ وجہ منا ای پہ میں مشکلی ہست منا کمی راہ و رہبندی پیش دا شو خدا خیر کہ الحمدللہ برو فلانی کر رہا علاقے شر مالدار تاجری ہے شی ایڈرس دا برو ہمائی گورا آتر جوست کا منی نامہ بگرم کو منا فلانی دیم داتا آتی کارا کار شد شیو شر ہے او دا شد دیستے کہ ای واجکارا و تی یک نوکری و کاردار یارا تا 15 رسین تا کہ دوشی تا صحب چراغ پرچا روک بوتا پرچا چراغ نہ کشتا شما ہو چو روک کا اشتاو تا صحب ٹیلش سنتا شما نزانی کہ ای ٹیل مفتا نہیں آیا ای زر ورم ای زحمت ورم فلان ورم ہنچو کہ یا تو ای مردہ ریدی لٹ گی یا چکارے درک ہنچو سخت بر یعنی برانز گرتا اس طرح ای محتاجہ چارت کی پترم پہ ٹیلا ای گلائشن ہوتی ای نوکر و کاردار 15 رسیلی منا مالی دا ای واجکار اگر منا چیزی نداتت منا ایدے دیب مداتی احمدن و حیران بو کہ ہوتی حبرہ بکنا یا مکنا آخر ذہن ہمیں حبرات کی بیل یا کسی کے پا ترمپے ٹیلا کے دوشی چراغن تا روک بوتا پا ترمپے ٹیلا وہ نوکر تامی برتا ہے منا مال و دولت ہی دا پادت کے رہادک بھی واجکارا گفت واجکار تو آتے تو ہوتی حال و احوال بیان نہ کرتا تو کہے چونی نہیں اچھی لوٹے اشی گو وجہ منا نامی گفا ما بزرگوار عالم ہے کہ دیمی داتا وجہ منا فلانی دیم داتا گوشی میں نے دینداری تھی گوشی بگوش ہوتی حاجتا مشکلہ ہوتی بیان یہ حرام کہ منی ہوا مشکل سکن زنڈے زر رہی ہے کہ روئی واجکار پترم پہ ٹیلا گلائشی ہوتی نوکرہ چکارہ در کن